السلام عليكم بونجور تو الموند. اليوم في هذا الفيديو غنشوفوا ثلاثه ديال المكونات اساسيه في اي انترينمون ديال الدار. الوغ ديجا سبق لينا وهضرنا على لامبورطونس ديال لونترينمون بور ليمونيتي بور لا سونتي مونتال فيزيك ايتترا، وهضرنا على شنو اللي العراقيل ولا العواقب اللي كتقدر تكون لنا لو كونفينمون في الدار، يعني الجلاس في الدار كيجيب المشاكل ديالو. الوغ سبق لينا وهضرنا على الاهميه ديال لونترينمون سورتو في هاد لا بيريود ديال لو كونفينمون، وهضرنا على من العواقب ديال الجلاس في الدار هو دي بروبليم او نيفو موسكولير، دي بروبليم او نيفو كارديوفاسكولير نوطامون. هادو هما جوج اللي هضرنا عليهم. الوغ علاش هذا الموضوع؟ لان داكور كلشي باغي تريني، وكنشوفوا الحمد لله كاين واحد لونغومون كما كنسميوه، يعني واحد الشغف بالنسبه للونترينمون في الدار. كلشي كيتحرك، كاين اللي مشى شرا دو ماتيريال، كاين اللي كيشوف دي بروغرام سور انترنيت ايتترا. هادشي كلشي سي كو دو بوزيتيف الحمد لله، ما كاين شي حاجه دو نيجاتيف في هادشي. غير هو من الاحسن ترينين نردوا البال المسائل اللي باش يكون عندنا شي حاجه متوازنه. داكوغ. الوغ هاد المسائل اللي هي متوازنه اللي خصنا نردوا لها البال عندها علاقه مع هذاك العواقب ديال لو كونفينمون، يعني المسائل اللي كيسبب لنا الكونفينمون خصنا نقادوها ولا خصنا اون دوا لا ريغولي. داكوغ. دونك بالمسائل اللي كيسبب لنا لو كونفينمون هو العامل هو اللي قلنا هو لو كوتي موسكولير، ان لي موسكول ديالنا ما كيبقاوش يخدموا. دونك اي بروغرام اللي بيان بونسي خصو يكون فيه ان فولي موسكولير، يعني خاص لو موسكل ديالي يتحرك. Alors normalement, je ne parle pas forcément de faire de la musculation, mais je parle de bouger. Bouger, faire bouger le muscle, faire travailler le muscle. خصنا نكونوا actif. Maintenant, il ما كناش actif la journée parce que ما كنخرجوش etc. خصنا le programme ديالنا خصو يكون فيه un volet musculaire. Et en image, je vais montrer peut-être certains exercices qui peuvent être faits, qui sont très simples وكلشي عارفهم. Voilà comme exemple des pompes, tout ce qui est de plus basique, des pompes عاديين et puis qui peuvent évoluer aussi. يعني كنشوفوا une exécution normale بالنسبه للناس اللي يقدروا يديروا des pompes عاديين. On peut faire des burpees تا هما مزيانين pour le côté musculaire mais un tout petit peu qui élève le cardiovasculaire. Et puis on peut faire des choses بحال le side kick push up qui est une pompe avec un side kick avec on élève chouïa les jambes من الجناب, donc ça fait travailler un tout petit peu les obliques. Donc le côté musculaire ماشي غير الكتاف etc. Ça c'est pour les gens qui ont des difficultés à faire des pompes normales. Pour le bas du corps, des squats, c'est ce qu'il y a de plus basique, mais même des squats vides, si on fait un bon nombre, le muscle, la profondeur diélou, on peut même on peut faire des fentes. Les fentes, c'est un moment parce qu'ils travaillent en profondeur les muscles, les quadriceps, mais aussi les muscles extenseurs de la hanche, etc. Le deuxième volet, هو le volet cardiovasculaire, يعني القلب. D'accord. Alors القلب ما كيتخدمش de la même manière que le côté musculaire parce que هو براسو سي ان موسكل، دونك كنخدموا العضله ديال القلب بوحدها بطريقه واحده اخرى. دونك لو فولي كارديوفاسكولير خصنا نطلعوا لو ريتم كاردياك، لا فريكونس كاردياك خصها تطلع. الا ما طلعش لا فريكونس كاردياك راه ما كنخدموش القلب. داكور. ملي كنخدموا القلب راه ما كنخدموش لو موسكل. دونك غير باش نفهموا la différence بيناتهم. Donc كاين du cardio, كاين de la musculation. هادو هما les deux premières composantes. Voilà, là on a des élévations de genoux qui يطلعوا le rythme cardiaque très rapidement. Ce qu'il faut savoir c'est que الواحد ما خصوش يفوت la limite ديالو cardiaque. La fréquence cardiaque maximale كنحسبوها كنقولوا 220 moins l'âge. واحد عنده يعني 20 عام c'est-à-dire الماكسيموم ديالو يقدر يطلع ل 200 battements par minute. ولكن من الأحسن الواحد يبقى autour de 60% 70% pour une intensité modérée باش ما يعرضش راسو للخطر. Donc voilà, les exercices ce sont des exemples ديال كيفاش نقدروا نطلعوا la fréquence cardiaque ديالنا, ce qui fait beaucoup de bon la capacité cardiovasculaire. La troisième composante هي la mobilité. La mobilité هي غادي نقولوا لا سوبليس dans un sens, نقولوا بالعاميه غادي نسميوها لا سوبليس, ولكن هي سي لا موبيليتي. لا موبيليتي elle se situe au niveau ديال les articulations. Les articulations داكشي اللي كيدور بالارتيكولاسيون يعني notamment les tendons et les ligaments.
داكور. هذه مهمه علاش؟ مهمه لان الا عقلتوا في لا فيديو اللي فات قلت if you don't use it you lose it، الحاجه اللي ما استعملتيهاش كتفقدها. اي دونك لي زارتيكولاسيون بارمي المسائل اللي في لو كور ديالنا من لي كومبوزونط اللي دغيا كيمشي ليهم يعني هذيك لا فورم ديالهم، يعني لا سوبليس دغيا كتفقد. Voilà des exemples de la mobilité pour le bas du corps d'abord. Donc là c'est le genou, donc une amplitude li mamulfinch نخدموها. Et puis surtout les hanches من les articulations qui sont négligées بزاف ما كنديوهاش فيهم، alors que هما لا سورس ديال بزاف ديال المشاكل. بزاف ديال المشاكل الناس اللي كيتشكاو من لي جونو بزاف ديال المشاكل ديالهم كيكونوا جايين من لي هانش، من لا باند إيلوتيبيال، من لو بيريفورميسم، من لو موسكل فيسيي. دونك كاين بزاف ديال المشاكل كيجيو من لا موبيليتي ولا لا سوبليس au niveau ديال لا هانش. Voilà, donc là c'est l'exercice اللي غادي يقدروا. هنا pour le haut du corps, surtout pour les gens qui font des sports de préhension بحال le judo مثلا كنخدموا les avant-bras بزاف. Donc هنا ce sont des exercices اللي كنديروا pour justement tendre شويه rendre l'avant-bras beaucoup plus souple. يقدر من بعد يتخدم في l'amplitude ديالو complète. Voilà, toujours les avant-bras مهمين. Mais en même temps, quand on bouge comme ça, c'est tout le haut du corps. Même les épaules. Voilà. Et puis au niveau des dorsaux un tout petit peu. Donc, ce sont des exercices pour le haut du corps qui peuvent être faits une séance séparée, ou là avant la séance ou après la séance. Alors il y a beaucoup de débats sur la souplesse ou l'exercice de mobilité. Juste avant un exercice de musculation, il vaut mieux ne pas s'étirer. Les dernières recherches, elles ont montré que les étirements avant. On doit faire un échauffement, mais pas des étirements. Quand on étire un muscle, on le fragilise. Plus fragile par rapport aux exercices de musculation, surtout là, ici avec un manche, un balai ou ça tout simplement. Et puis là, très important pour la mobilité de l'épaule, il y a l'articulation la plus mobile, mais en même temps il y a qui je fais المشاكل بزاف حيت ما كتخدمش l'amplitude ديالها complète. Voilà, هادو غير des exercices. نقدروا نوسعوا نقدروا نضيقوا واحد شويه على حسب كل واحد ولا الكاباسيتي ديالو. Non seulement on est en كنخدموا l'articulation de l'épaule, mais aussi ce sont des étirements pour le grand pectoral et aussi les dorsaux. Voilà. Toujours la règle بالنسبه les étirements ان الواحد يمشي vraiment بالقياس ديالو et ne pas forcer. هاد لا كومبوزونط ديال لا موبيليتي ارتيكولير ولا لا سوبليس مهمه بزاف لانها كتعطينا واحد لا كاليتي دو في. لانك الا بغيتي تقيس شي حاجه، الا بغيتي تحس شي حاجه ايتترا او نيفو ديال توت لي زارتيكولاسيون ديال الكور كلهم عندهم واحد الوظيفه. والا ما كانش كنستعمل لارتيكولاسيون ديالي في سكون ابل لامبليتود ديالها، يعني رينج اوف موشن، يعني اي ارتيكولاسيون عندها واحد لو رينج اوف موشن، يعني لامبليتود خاصها تستعمل في لامبليتود ديالها كيف ما تخلقات. Et donc, si مثلا عندنا une articulation كنستعملوها غير في واحد la partie بوحدها، on perd la mobilité في l'articulation et هنا كيكون عندنا مشاكل de divers. Ça peut être les genoux, ça peut être les hanches, ça peut être au niveau des épaules, etc. يعني المشاكل ديال articulations كثيره بزاف. Donc اي بروغرام الا بغينا يكون bien conçu خصو يكون فيه هاد لي كومبوزونط اوبليغاتوارمون. ما نقدروش نبقاو نخدموا غير لو كارديوفاسكولير، سي بيان احسن من والو، ولكن وما نقدروش نبقاو نخدموا غير لو موسكل، وما نقدروش نبقاو نخدموا غير لا موبيليتي. دونك خصنا هاد الثلاثه هادو سي لو مينيموم، يعني حاول تنبسط او مينيموم خص يكون عندنا لي 3 كومبوزونط. فوالا دونك شكرا بزاف، ميرسي ا توس، اي بي لا بروشين فيديو ان شاء الله.